نام مقبول دانش ہے اور باخبر پاکستان سے ہوں۔ اس وقت ہم کھڑی خسور کے علاقہ، کالا پانی کے علاقے میں ہیں۔ عمر خیل کچا۔ یہاں ہمارے ساتھ موجود ہے سابقہ کونسلر دل جان خان۔ یہ اپنے جو ہے نا، اس ٹیم سے ہے، علی امین سے اس کے کچھ مطالبات ہیں اور انہوں نے سابقہ جو ہے نا، کونسلر کی حیثیت سے لوگوں سے ووٹ بھی علی امین کے لیے مانگے ہیں، لیکن یہ ان کا کہنا یہی ہے کہ علی امین ہماری طرف توجہ نہیں دے رہے، ہمارے بہت سارے مسائل ہیں۔ آئیں ہم دل جان خان کے زبانی جو ہے نا سنتے ہیں کہ ان کے کون سے مسائل ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سامعین محترم، جناب علی امین خان گنڈا پور، ایم این اے صاحب، اللہ پاک تینوں ہمیشہ ہمیشہ واسطے عزت ݙیوے۔ عرض اے ہے جی کہ میں دل جان خان، کسان کونسلر، عمر خیل کچا، وی سی میݙی عمر خیل کچا، بمقام خاص جھوک ڈبری توں میں الیندا پیاں جی۔ ایویں ہے کہ میں تینوں ملݨا چاہناں، تساں نو مل سڳے، میں ملݨا چاہناں۔ میں بڑے ووٹ منگے ہن، لوکاں کول ڳیا ہاں، 1245 ووٹ میں اپݨا گھدے، کیونکہ کسان کونسلر کوں جی ووٹ زیادہ لوڑ ہوندن۔ ٻیا تاں 118 تے 120 تے ممبر بݨن، میں 1245 ووٹ گھدے، کوئی تاں میݙے مقابلے چ ہئی نہ جی۔ کوئی بلا مقابلے میں نہ میݙی کوئی کوشش لڳی۔ انہاں لوکاں مینوں ووٹ ݙتن، ہݨ او لوک مینوں کجھ نہ کجھ تنگ کریندے پئن کہ بھائی تساں وی علی امین کول ونڄو۔ اچھا، میں ضعیف العمر ہاں ہک قسم دا۔ اے خاص ڳالھ ہے۔ ݙوجھی ڳالھ ہے کہ حکومت دے قانون دا میں بڑا احترام کریناں کہ حکومت دا قانون اتے آیا ہے کہ بھائی ٻڈھے آدمی کورونا دے واسطے گھر ہی گھر راہون۔ اڄ تک میں علی امین خان گنڈا پور صاحب کوں میں مل گھدا ہویا، بھاویں کشمیر ملاں، بھاویں ڈیرے ملاں، بھاویں جتھے ملاں، میں نہ مل سڳا اس واسطے کہ میں قانون دی خلاف ورزی نہیں کیتی، میں قانون دی احترام کرݨا چاہناں تے کیتی ٻیٹھاں اس ٹائم تک۔ میں نہ نکھتا۔ مہربانی کر کے علی امین خان تساں مینوں ٹائم ݙیو، ڈیرے ٹائم ݙیو، میں ڈیرے اپڑ ویساں۔ اگر اتھاں آندے ہو، اے غریب آستانہ ہے، اس غریب آستانے دے اتے تساں آندے ہو، میں خدمت گار ہاں لوکاں دا، تہاݙے ہی ہوساں۔ اتھاں آندے ہو، میݙے مسائل ہن، شہر دے مسائل ہن، علاقے دے مسائل ہن۔ ݙوجھی ڳالھ ہے کہ تہاݙا کوئی ایسا بندہ ہی خاص نہیں آندا پیا جیڑھا اس جاہ تے آ کے تے کوئی فاتحہ درود کیندا کرے۔ ساݙے علاقے دے وچ جیڑھا طریقہ کار ہوندا ہے، او بندہ ہی کونی۔ تساں پروٹوکول اے وی کینوں نہیں ݙتا جو بھئی تساں ونڄو۔ جیڑھے لوک وی ہن پچھوں ودن، ہردم ودے راہون، ٹھیک ہے، او غلط نہیں، میں انہاں دی غلط نہ آکھساں کرین، لیکن انہاں دی سوچ تے میݙی سوچ وچ رات تے ݙینہہ دا فرق ہوسی۔ میں ملݨا چاہناں علی امین خان تہانوں، تہانوں ووٹ ݙتے وی، اپݨے وی ݙتن، بلا ݙٹھے جی۔ تے اس توں بعد لوکاں کول منگے وی ہن، جیندے کول ووٹ منگن تے گھدن، اتنے ووٹ گھنا کے ݙتن جتنے اپݨے گھدن، اتنے میں گھنا کے ووٹ علی امین خان کوں میں ݙتن جی۔ تے علی امین خان نوں ہݨ میں اس واسطے نہ مل سڳا کہ بھائی اے کورونا دی وجہ توں میں نہ مل سڳا۔ بھائی ٻاہر نہیں نکلݨا تے ٻاہر نہیں نکلݨا۔ اے قانون دی تاں میں، حکومت دے قانون دی میں تابعداری کریناں۔ میں اکھیں تے رکھیناں کہ بھائی ٹھیک ہے، اساں گھر پئے ہاں۔ میں علی امین خان نوں اپیل کریناں کہ مہربانی کر کے یا ڈیرے آوے، مینوں سݙاوے، خود میں اس کوں ملݨا چاہناں کہ میݙے شہر اچ، میݙے علاقے اچ، میݙے شہر اچ کے وسائل ہن، کے طریقہ کار ہے، کے شے ہے، کے شے لوڑ ہے، کے شے نہیں لوڑ، ٹرانسفارم لوڑ ہے، کہ کتھوں پاݨی دی نکاسی لوڑ ہے جی، کہ کے طریقہ کار ہے اتھاں۔ جی نہ، سانوں نہیں مل، سانوں صاحب نہیں ملا کوئی۔ سݨا ہے جو بھائی کوئی ݙو ترائے ڈالے، اکھیں نال نہیں ݙٹھا، لیکن لوکاں دے منہ کولوں سݨا ہے جو بھائی ݙو ترائے ڈالے آئے ہن، جے وی آنن میں اس بندے دا ناں نہ چا سڳدا۔ اچھا، اے ݙسو، اتھاں علی امین خان تہاݙے کوئی سروے وغیرہ یا کوئی کم کیتے ہن؟ بالکل سر جی، اے تساں اچھی ڳالھ پچھی ہے۔ کوئی کم وی علی امین خان نہیں کیتا اتھاں، نہیں تھیا کم۔ اگر تھیا ہویا تاں میں آکھاں اے تھیا پئی، کم تھیا پئی، بالکل۔ اے سڑک بݨی پئی ہے یا اے کوئی پاݨی دا سٹیل بݨا پئی ہے۔ میݙی وی سی عمر خیل کچے دے وچ جی، ساݙی ریتڑی ہے، ریتڑی جی۔ ریتڑی دے او پہاڑ دا پاݨی آندے، او ریتڑی ہک شہر ہے ریتڑی دا، ناں ریتڑی ہے تے شہر ہے جی۔ اوندے چفیروں اساں ٻن ٻنھݨا ہائی، بھئی پاݨی مارا نہ کرے۔ او جنی واہݨ اتوں پہاڑ اچوں آندا ہے، او پہاڑ دا پاݨی جنی آندا ہے، او شہر بھرا ویندا ہے۔ او تکلیف ہے جی۔ لیکن علی امین خان دا کم ہے تاں، علی امین خان ساݙا ٻچڑا ہے، اساݙا ایم این اے ہے، اساں اس کوں خوشی نال ووٹ ݙتن، لیکن اس نوں اے پتہ کونی جو مینوں کئیں ووٹ ݙتن، کئیں اے کم کیتے، اچھا آدمی کون ہے اور غلط آدمی کون ہے، کتنے ووٹ مینوں کئیں ݙتن، کتنے ووٹ کئیں نہیں ݙتے۔ سانوں ڈیرے سݙائے میں تابعدار، لیکن صرف اے ہے کہ ذمہ واری علی امین دی ہوسی کہ کیونکہ مینوں لوک آہدن، حکومت آکھسی کہ ٻڈھا آدمی یار نکھتا ودا ہے۔ میں نہ نکلدا پیا، اس واسطے میں اس نوں کݙاں دا مل گھدا ہویا جی۔ اچھا، تہاݙا پیغام آ ڳیا، ٹھیک ہے جی۔ جی، جی۔ تے اساں وی علی امین خان کوں ریکویسٹ کریسوں کہ دلجان خان سابقہ کسان کونسل سکنہ ڈبری، جی۔ وی سی عمر خیل پکا کوں تساں ملو۔ کچا کوں۔ ہاں۔ وی سی عمر خیل کچا۔ بڑی خواہش رکھدن۔ جی۔ تے انہاں دے کجھ مسائل ہن۔ جی۔ تہاکوں ووٹ ݙتے نے، تساں انہاں نال رابطہ کرو، ٻہوں ٻہوں مہربانی جی۔